بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم وصلنا إلى درس صفحة 22 22. في هذه الصفحة تعتبر هي الأخيرة بالنسبة للسلسلة الأولى، يعني لا سيكونس نيميرو 1 لا بروميير سيكونس. دوكا بعد ننتقلوا إلى سيكونس 2. إذا هنا لازم على التلميذ إنه يكون أحفظ لو فيرب être، لا conjugaison du verbe être، بالإضافة إلى أنه تعلم الألوان، وأنه تعلم كيفاش يقدم حيو وكيفاش يقدم نفسه. يعني هذو لابد أنه في النهاية هنا يكون التلميذ هذو مستوعبهم ويعرفهم. هنا نوتخ تيست يعني اختبارنا، كأننا نختبر أنفسنا واش تعلمنا. هنا عندنا ان بويم اللي هي قصيدة أو شعر، عندنا أسئلة حول هذا البويم، يعني أسئلة حوله، وفي الأخير عندنا سان لتر يعني أصوات وحروف. نبداو بسم الله. je dis أنا، هو أنا أقول، أنا أقول. هذا فعل dire، c'est le verbe dire، راهو مصرف هنا. je dis أنا أقول. écoute le poème، استمع إلى القصيدة أو إلى الشعر. هذه عبارة عن قصيدة كتبت، استمع إليها. mon quartier دوك نورمالمون تعرفوا شو الكارتيه، هو الحي. مون يعني حيي، مون يعني تاعي هذا الحي. mon quartier كي نكتبوا حيي يعني mon quartier هو حيي أنا تاعي. هاي الصورة هنا حول الحي فيه سيارات وأشخاص، des élèves وتلاميذ، des enfants plutôt، أطفال. quand je parcours tes rues, un parfum de bonheur m'envahit. J'aime quand les voitures grondent. Sur les avenues, les boulevards. J'aime quand les enfants s'amusent. Au coin des rues, sur les trottoirs. هنا نعاود نترجمها لكم نقراوها. mon quartier حيي. quand je parcours tes rues، عندما je parcours، عندما أسير. quand je parcours tes rues، les rues هما الشوارع بلا الأس، كي نحيو هذا الأس. la rue هي الشارع، ونزيدو أس شوارعك. quand je parcours tes rues، وعلى شوارعك؟ لأن tes rues شوارع تاعك. quand je parcours tes rues، عندما أسير في شوارعك، un parfum de bonheur m'envahit. un parfum هو عطر أو رائحة عطر، يعني عطر de bonheur هو السعادة. عطر السعادة m'envahit يعني يغمرني. j'aime أحب. يعني أحب quand les voitures grondent. أحب يعني هنا quand هي عندما تصدر السيارات ذلك الصوت. quand les voitures هما السيارات، grondent يعني تصدر صوت خاص بالسيارة، يعني grondent يعني صوت السيارة.
sur les avenues في الطرقات les avenues هما الطرقات sur les avenues في الطرقات les boulevards في النهوج البولفار هو جمع نهج نهوج زعما مثلا تقول نسكن في نهج النهج يعني لي بولفار هما جمع نهج نهوج j'aime quand les enfants أحب أيضا j'aime أحب عندما هذه كون هذه عندما الأطفال quand les enfants عندما الأطفال s'amuse يعني يستمتعون عندما الأطفال يستمتعون عندما الأطفال يستمتعون أحب عندما الأطفال s'amuse يعني يستمتعون au coin des rues le coin هو زاوية في زاوية الشوارع au coin des rues يعني في زاوية الشوارع sur les trottoirs وعلى sur يعني على الأرصفة les trottoirs هما الرصيف le trottoir و les trottoirs هما الأرصفة وعلى الأرصفة يعني هنا يتحدث هذا البويم هذا الشعر على انه هذا اللي يتحدث انه يحب حي تاعو يحب شوارعه ويحب صوت السيارات والاطفال عندما يستمتعون في يعني في الشوارع والارصفه وعلى الطرقات وعلى زوايا الشوارع ايضا اذا ثانيا avec ta camarade مع زميلتك ولا avec ton camarade او مع زميلك dis ce que font قل ماذا يفعل dis ce que font les voitures ماذا تفعل السيارات les voitures وماذا يفعل الأطفال قل ماذا تفعل السيارات وماذا يفعل الأطفال من هذا النص من هذه القصيدة نحن نشوفوا les voitures قال لك les voitures grondent sur les avenues et les boulevards les voitures grondent يعني صوت السيارات إذا ماذا تفعل السيارات؟ السيارات تصدر أصواتا sur les avenues et les boulevards على الطرقات والنهوج في الطرقات وفي المسارات إذا هنا واش نقولوا نكتبوا كاع هذه وين مكتوبة لي فواتور إذا نقولوا لي فواتور جيسبر تكون باينة تكتبوا كاع هذه لي فواتور غروند يعني تصدر أصواتا sur les avenues et les boulevards. Et les enfants, qu'est-ce qu'ils font les enfants? ماذا يفعل الأطفال? Les enfants, نشوفوا لنا هاي les enfants s'amusent au coin des rues sur les trottoirs pardon. إذا الأطفال يستمتعون في زوايا الشوارع وعلى الأرصفة. إذا الأطفال يستمتعون والسيارات تصدر أصواتا. إذا نكتبوها كما راهي حتى النقطة هنا ونفس الشيء les enfants s'amusent au coin des rues et les trottoirs. إذا je lis et j'écris أقرأ وأكتب لي لو بويم اقرأ هذا الشعر وهذه القصيدة recopie la bonne réponse réponse هي الإجابة و la bonne هي صحيحة إذا اقرأ هذا لو بويم هذه القصيدة ثم أجب على الأسئلة يعني أنقل الإجابة الصحيحة où est-ce que les enfants s'amusent où يعني أين où est-ce que les enfants s'amusent أين يستمتع الأطفال les enfants قلنا هما الأطفال s'amusent pardon هما يستمتعون إذن أين يستمتع الأطفال sur les trottoirs على الأرصفة sur les boulevards على الطرقات ولا النهوج ولا النهوج على النهج dans la voiture في السيارة إذن أين يستمتع الأطفال؟ احنا قلنا les enfants s'amusent au coin des rues sur les trottoirs. إذن les enfants s'amusent هنا ما كاش au coin des rues ما كاش هنا les coins des rues mais كاين sur les trottoirs ناخدو sur les trottoirs راهم sur les trottoirs. إذا الإجابة الصحيحة أنا je vais l'entourer حنديرها هكا نتوما تكتبوها. Alors recopie la bonne réponse قالك نقلها où est-ce que les enfants s'amusent حنا واش نكتبو هنايا نقولوا نبداو بماجوسكول les enfants سؤال ما نكتبوش باينه les enfants s'amusent
sur les trottoirs. Sur les trottoirs. Alors, sur les trottoirs. Les enfants s'amusent sur les trottoirs. تنين, complète avec les mots du poème. أكمل. complète يعني أكمل. أكمل بكلمات les mots بكلمات من القصيدة. هذا القصيدة ولا هذا الشعر. يعني نكملوا ببعض الكلمات منا. نرفدوا الكلمات منا. Alors, pardon, désolé. Je complète avec les mots du poème. يعني هنا عندي كلمات من البويم نكملهم. هي معطاهم لهنايا. Je parcours. يعني أسير. Je parcours la voiture. Je parcours les rues. Je parcours les enfants. Les enfants هما الأطفال. Les rues هما الشوارع. La voiture هي السيارة. هي السيارة. إذن je parcours. هنا واش قالوا في القصيدة. Je parcours tes rues. أسير في شوارعك. Je parcours tes rues. أما هنا je parcours les rues. الشوارع. إذن je parcours les rues. complète avec les mots du poème. إذن ناخدو تقدروا تعاودوا تكملوها تعاودوا تكتبوها pardon. Je parcours les rues. ناخدو هذه ناخدو هذه ناخدو هذه. Je parcours les rues أي مكتوبة هنا. Je parcours tes rues. Son et lettres. Son. Le son هما الصوت. Et lettres. Les lettres هما الحروف. Lève la main. Lève ارفع. ارفع يدك. ارفع يدك. Lève la main quand tu entends ouin. Quand tu entends عندما تسمع ouin. هذا اسمه ouin. ouin. كأنه نكتبه هكا بالعربية ouin. إذا ارفع يدك عندما تسمع ouin. La baignoire. La baignoire. La baignoire. اسكو سمعت ouin؟ ما سمعناش ouin. سمعنا wa. La baignoire. إذا ما نرفعش يدي. هذا اسمه le foin. Le foin. Le foin. واش رانا نسمعوا le foin. ouin. Le foin. تبن. هنا le séchoir. Le séchoir. Le séchoir. séchoir. و ماشي نسمعوا. إذا هنا برك لي نرفد يدي سمعت وين. الو نجيبو ورقة. هذا حمام حوض ماء. حوض الحمام. حوض الحمام. إذا واسمو لا baignoire. لا baignoire. واش عندنا و ما عندناش وين. ما عندناش هذا وين. هذا وين ما عندناش وين. عندنا و. هذا و. قلنا المرة اللي فاتت عندنا هذا قلناه في درس ديجا شرحناه. هذا و وكأنه نكتب هكا و. وهذا كي نزيدو برك الآن هنا يولي وين. وين. هذا و وهذا وين. إذا قلنا لا بينوار. واغ و. هذا اسمه لو فوين. لو فوين. فوين. لو فوين. وين. لو فوين. لو فوين هو التبن. هنا راني نسمع وين. هذا هنا الصورة هذه باردون ديزولي. هذه هي مجفف الشعر اسمه لو séchoir. Le séchoir. و. Le séchoir. يعني اسمع و. Le séchoir.
إذا نسمع و ماشي و. ننتقلوا écrit dans ton cahier يعني التنين. écrit dans ton cahier اكتب في كراسيك. حتكتب هذه الجملة la phrase. دايما la phrase commence par une majuscule et se termine par un point. Au coin de la rue les enfants نديروا la liaison les enfants s'amusent sur le trottoir. Au coin de la rue les enfants s'amusent sur le trottoir. و trottoir. إذا هنا تكتبوها تبداو بماجسكول وتنتهوا بنقطة. إذا au coin de la rue هي في زاوية الشارع les enfants s'amusent الأطفال يستمتعون sur le trottoir على الرصيف. production écrite هنا عندنا production écrite يعني تعبير. écris un texte pour présenter la maison de ta camarade ou bien la maison de ton camarade. يعني اكتب نصا تقدم فيه منزل صديقتك أو منزل صديقك. إذن حنا هنايا نحاولوا نديروه مع بعض. إذا الحاجة الأولى نديروها نبداو بماجسكول نقولوا بما أنه حن بريزونتي وحنقدموا منزل زميلنا نقولوا لا ميزون دو منزلو نذكروا الشخص إذا كانت بنت ولا ولد. لا ميزون دو سمير مثلا إذا كان اللي حتقدموا ولد، وإذا كانت طفلة لا ميزون دو مثلا ليلى. داكوغ يعني على حسب الشخص اللي حتقدم المنزل تاعو. لا ميزون دو سمير ou bien la maison de ليلى est grande. نكتبو نقولو لا ميزون دو سمير ولا ليلى et تكفينيش هنا et grande. إلا كان عندكم مكان كملوه منا، أنا ما كفانيش ما كملتش. لا ميزون دو سمير est grande ou bien la maison de Lila est grande. منزل هذا سمير كبير. نديرو نقطة. كملت الجملة نبداو بماجسكول. Elle est peinte. Elle est peinte en blanc. هي مطلية باللون الأبيض. دوك انت هاد الصديق إذا كان منزله أسود قل نوار en noir. إذا كان elle est peinte en قل اللون تاع المنزل هذاك. elle est peinte en blanc هي مطلية باللون الأبيض. تقدر تقول la façade الواجهة داكور est peinte en blanc الواجهة مطلية بالأبيض. داكور. إذن لو توا درنا نقطة هنا. نبداو السقف. لو توا كل ما نديرو نقطة لازم نديرو ماجسكولا. لو توا يعني السقف. لو توا est marron مثلا. لو توا est marron. لو توا est marron. لو توا هنا بالتي مع الاخر وما نقراوش التي هادي. لو توا يعني السقف. السقف est marron بني. لي بالكون شرفات نديرو اس حذاري باسكو راهو جمع نديرو اس باردون راهو جمع نزيدو اس. الا كان عندي بالكون واحد شرفه واحده نقولو لو بالكون. نحي الاس من ونحي الاس من. بما انه كاين عده شرفات نقولو لي بالكون. لي بالكون حذاري هنا ايضا كي نقولو لي بالكون نقولو سون ما نقولوش لي بالكون اي. حذاري هنا لي بالكون بما انه جمع اذا لو فيرب اتر حنستعملوه في الجمع سون. اذا قلنا لو بالكون نحينا الاس هنا ونحينا الاس هنا يولي لو بالكون. بالكون واحد فقط. لو بالكون نقولو اي داكوغ. نقولو اي نقولو له مثلا اي بلو. هنا يولي اي او اس تي يعني راه في السينغولي. حذاري كي يكون شيء واحد مثلا هنا نقولوا لهنا elle est peinte en blanc. داكوغ.
هنا قلنا EST le verbe être الفعل être هذا درناه في السينغولير troisième personne du singulier elle. par contre هنا les balcons راهي وكأنه في إيل بلوريال داكوغ وكأنه راهو في إيل بلوريال إذا نديرو سون لي بالكون سون روج نتوما ديرو اللون اللي حبيتو سون روج لي بالكون سون روج et la porte les balcons مدرناش لي فenêtres باردون ديروا نقطة نزيدو نقولوا لي فenêtres يعني كل ما ديروا نقطة تعاودوا تكتبوا ماجوسكول لي فenêtres نفس الشيء بما انه كاين عدة نوافذ نقولوا لي fenêtres ونقولوا sont نقولوش اي لي fenêtres sont شو لون لي fenêtres sont bleu انا غير نكتب الالوان و sont bleu نتوما تقدروا تغيروهم لي fenêtres sont bleu يعني لون النوافذ زرقاء بلو. هنا نكملو نقولو et la porte هذا et la porte et هنا le verbe être est noir et la porte est noire. هنا قلنا la porte باب واحدة إذا بما أنه باب واحدة حنقولو et هذا ال EST هو الفيرب وهذا حرف الربط فقط و إذا إيه هنايا نقولو نديرو EST singulier إذا لا بورت إي نوار باب واحد إذا نديرو هاد الإي. إذا كان عندي عدة نوافذ نستعملو لي فوناتر ما نساوش الإس تاع البلوريال و لو فيرب إتر ما نديروش إي هادي نديرو سون لأنه راهو في البلوريال داكوغ. جيسبر تكون مفهومة. إذا كانت مفهومة راسلوني. في الأخير كخاتمة نقدر نقولو c'est une belle ولا jolie نقولو c'est une jolie c'est une jolie maison إنه منزل جميل c'est une jolie maison d'accord. ولا تعاود تقول la maison de Samir est jolie تقدر تقول c'est une jolie maison أو تقدر تستعمل هذه الخاتمة وتقدر تقول تعاود تكتب la maison de هذا الصديق تاعك اسمه مثلا هنا قلنا سمير ولا ليلى نفسها سواء طفلة ولا ولد اي جولي داكوغ. تقدر تكتب c'est une jolie maison ولا تقول la maison de Samir est jolie يعني كيما تحب تكتب. نعاودو نقراها مع بعض. la maison de Samir ولا la maison de ليلى نتاع على حسب التلميذ يعني الصديق اللي حتكتبو. la maison de Samir est grande حذاري دايما نستعملو الفعل sujet verbe d'accord. la maison de Samir est grande ديروا نقطة خلصت الجملة نعاودو نكتبو ماجوسكول تاعنا. elle est peinte en blanc مطلية بلون الأبيض. le toit est marron حذاري كل ما تكتبو زعما le toit les fenêtres تستعملو le verbe être لازم موراه ديرو الverbe être سواء يكون بالاو اس تي يكون في السينغولي كي تكون واحد فقط لو توا ان سول توا واحد ولا قلت لي توا بيان سور تزيد الاس وهنا يولي سون. في الجمع هذا نقولوا له سون اس او ان تي في السينغولي نقولوا اي سي لو فيرب اتر نورمالمون تكونوا حافظينه دوك التلاميذ. لو توا اي مارون لي بالكون سون روج حذاري لي بالكون جمع سون نقول روج لي فenêtres sont bleues وعلاش كاين بزاف لي fenêtres sont bleues et la porte والباب est noir ايه هنايا او اس تي. c'est une jolie maison تقدر تكتبها هكا في الخاتمه او تقول تعاود تكتب la maison de Samir est jolie هك ولا هك يعني خاتمه الاثنين ملح خير واحده منهم وديرها. هنا وصلنا الى نهايه هذا الفيديو. أترككم في رعاية الله وحفظه. وإذا حبيتوا يوصلكم أي جديد ما عليكم إلا الاشتراك وتفعيل الجرس. نشكركم على المتابعة والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.